بسم الله وكفى السلام الله عليكم مدن ايال اي مروي ان دعال لذا ادون كمال ولبو ادك جوكتان عد كاسي ادنى قيستين لحن بانو صار الدونا وبما سياسة دين لكن حالي با ادن بيسيبان اما لينيا مرآن كوكولان ني نلوشا مغلي موقال ولا ليال ميدين شاكني ان مهد صلاة باللقاء وكو وضو هيئادا نبط سوكيدا إيا قرنكا فدلال الصوماليات إسلا مركاسنا فردقا قولها وسير هذا سنبلو الشبري تولي إن أي أبضان تهي إن أي ميل مريان وديبيدا حلكا تليها نبط سوكيدا مساء ما أي سنة هاي نوحان إيدين شاكنا وحانو ملاينا يا قرال نواكو شاكي انت سور كيغا انصوه قاتي فيسبوكا عدان إذي كلاه اللايو معلنكا لغاية كو muqaalna waan soo dhignay oo aan kaga hadlayno golaha wasiirada fadhigooda muqaalkaasi hadda inuu saaran yahay baraha bulshadan u maleeynaya horta marka ugu horeysa sida aan sheegnay ilaahay ma ka dhigay ha oo maya ilaahay baa ku mahadsan waxaanu ku duuleynay markaysa warbixino aan haynay ee ku aadan talaabada labaad bariyahan ma idin sheegaynaa xasan ee mahad salaad soonka kala barkiisi dabayaaqada soonka ilaa iyo soonka uu dhamaanayo qabsaday markaysay waqtigaas hal isiiyey markaas kadib waa ka degayaa ayuu ku yiri Xasan Sheekh Maxamuud gorgortankii kota kabliyan markii kamaradaha hotel SYL la galay Xasan Sheekh Maxamuud uu tagay meesha la yiraado hay'adda nabad sugidda Habar Qadiijo isla markaasna kamaradaha la tirtiray intii hadhay uu soo qaatay eritiriya uu qaatay sida ma idin la wadaagnay iyadana waxaan rajaynayaa taana ma beenin doontaan macnihii gorgortankii inuu ku soo dhamaaday 10 milyan waxaan dhamayn ama 9 iyo meeshaasi kadibna uu qabsaday soonka dabayaaqadiisi ilaa iyo soonka inuu ka dhamaanayo inuu ka degi doono xilka waxaan rajaynayaa warka waa uu soo baxay waayahay Axmed Macalin Fiqi baa isagana iscaleema saaray wuxuu lahaa aniga la ii dhiibayaa anaa la ii dhiibayaa anaa la ii dhiibayaa waxaan idiin sheegaynaa fiqi anaa la ii dhiibayaa isaga isku macnihii sharaxaya laakiin meeshaan xawaad ayaa u soo socda ama sanbululshe ama nin la yiraahdo Cabdinaasir miya Cabdirasaaq aadan labadaasi midkood oo shabaab ka tirsanaan jiray midkood iyo sanbululshe oo taqaanaan ayaa meeshaan u soo socda saasaan idiin sheegnaa way way soo baxday sanbululsha loo dhiibay laakiin su'aasha isweydiinta la waxa way sababta loo dhacay hay'adda nabad sugidda mahad salaad isagoo og nin hawiyaa in la soo wado macnii xataa soomaali kale hadduu yahay soomaali kale hadduu yahay la garay laakiin nin hawiye ah in jagada loo soo wado isagoo og hadduusan kursina uga tagin boolna uusan uga tagin hubna aanu uga tagin rasaasna aanu uga tagin in uu dhacay maxay tusaale u tahay oo gureel uu ku shubtay waxay tusaale u tahay waxaan ka naxayna male iyo waxaan u aabayeelayna male hadaba xamar maxay taagan tahay hadda xamar cabsida ugu badan hadda ayay taala ama iga qaado ama iga qaadanin sababtay u taala maxay tahay mahad salaad hay'adda nabad sugidda iyo sirdoonka qaranka markuu raranayay horta shaqaale fara badan ayuu keenay shaqaalahan tirada badan uu keenayna waa saaxiibadiisa duurka ku jiray Al-Shabaab waana beeshiisi kow meesha waxa weeye inta uu joogay wuxuu ku beeray Al-Shabaab uu toos ugu beeray ay ka dhowi kariinka waa taliyaha cusub nafsadiisi hadduusan amaanment uusan samaynin isbeddel isagaaba naftiisa khatar ay ku jirtaa nabad sugid rasmi oo la isku hadlayay meeshaasi ma joogto sanbululshaha ogaado midda labaad 500 oo baskooladood oo nimankii gaagaabka ahaa mahad salaad uu la shaqeynayay uu u dhiibay buu xamar ku sii daayay sida sirta aan hayno kuwaasoo loogu talagalay in ay madaxa ka jabiyaan shacab iyo dowladda waagii Cabdullaahi Yuusuf joogay ma taqaanaa bakaaraha ma askari baa tagi karay iyo sarkaal isgoyska waad ogtihiin yacni shaqaale dowladeed mid wasaarad u shaqeynaya xildhibaan ha dhihin wasiir ha dhihin wasiir dowla ha dhihin
بهاشة إن إسكت حوالة تهدا معني لك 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 لوق والبقينا النقطة أيوة ما هاد صلاة كشقيي هداد أكتين هديك لأنه وحي جيران كل شيء جاية أما قادو أما هقادنين أما قادو هي أما هقادنين هم علن كل جاية نكا وحب سوهم بليي ما هاد صلاة تريا عصب ما دعين مش وحنا هاد كل شيء جاية سنجرين نن هوية إنه أصل صعود يسوق ماشان ما بلي لقيستين ما بلي قيين مشارك ضدك الجوجنا ومسي كرديين سي تليا عصبة إيمان دونا اللغة ديقة ولا قلو مشارك بيح يديك لبح معني تكات ما تقارنا استاكلو قدية ورفادي مش مركا وحن ربائنا شاقو مقالة مقدشو قفك ما أنت الجوجة هدو يقول بيني كرن هيقول بيني عبسيدة أقول بدن ما أنتي بلابتي to be honest وأنا إسلطبتي فرماج مركو جوغي قرحية دي ياسمين جري هوبياشي ياسو تور جري ما أتصلاط يا صاحب دي سيا حسن شيخ محمود وماركي سيمعنيه يعني حسانات دا حل ديبارني ماذا كو جنبناي بابورت طلياني كسو يبين جري صوبة قرحش كويالا أما بنادر كسو حسين جري وهبر قدر لا هاي سي أمنيغا فشل كيسي اللوغو إذا إيه الدولة ده حسن شي إيه فرماجو مركي قرحية ده سميانا حدنا مكروفة باي قبسان جرين دولة ده ويكو فشلان تاي أمنيغا أيي ليه جرين مركي ساعة وغيت شنبقل أو بسكولة دوت أيها هرطة معنية حمر حدا ما تسلاد وكو ديار صدي أو مدح جبين أح أو دولة ده إيه شعب كبا مدح إيه كجبين أيها وقضب ما هاد محمد سلاد ليبد وحسن كوسامين دانا أيام كوشيعية ماش اللي يرادو قلمود أيو وير كوي هاي هو إسسيي مع المحمود يا شيخ شاكر با وسيد يا صدي هو كي هاي يد قرن كي رصاص تايا لارة ماش قارقار أو سليمان ولا شيء ولا لدة قال لهم يا وهذا كار إسكود ديان ما تسلادي إني دلان كرسي إني كديشان هذا بعدي قارقار كماش اللي جد قاعدين وأيو oo laga dilan waayo oo kursiga laga ridi waayo muxuu sameyn doonaa mahad salaad ilaan hay'adii uu ka tagay sooba already nin xawaadla loo dhiibay okay markaysay macnaheey galmudugnu uu qabsan waayo wuxuu noqday heestii muxiidiin lama daarashooda sidoo ku heesay lama dheer dab saar uu kooley deedahay uu noqday xagana uu gaari waayo intana uu ka tagay محاد نعاية مرك وحاد نعاية شاكدي لغوية قاني هبر قدرة بلابانيس هو بيها دولة السمعة الدلي ديدة ماركا يسي معنى انت وحكا تور قرح انت نيقى ستوصة مرك وحو ستوص وقرايا معنى دادكو اشقينا يي ايو توصة وبيرايا ما تصلاد dadku u shaqeynayaa waa taqaana al shabaab waa ka qarin maayo shabaab kana markaysay malaa'ig maan irka kama soo daadan ama waa hawiye ama waa daarood ama waa dir ama digli iyo mirifla ama dawada waxba yaan leedan cabsi gelinin ha dadka aad taqaanay leey waa qabiilada aad taqaanay leey waa oo shaati loo soo guliyo oo magac loo yeelay waxa kama duwana USC marka sidaas ay awgeed horta markaysay macnihii labada sano way dhiqaysan tahay dhiqadan maxaa sii xoojinayaa وحسي حوجينا إياه قلاه وسيرة هذا لما عابي ربو هبر قدر هل وسير أو قدره وسير كاسنا ووسير كأينا ما أهن بينا ما سيواي وسيرة السيدة هبر قدر أولان هذا هون تقول شاكو أبشر بقاري حلاه قول شاكو نيروبي وجوغا حدا دولة دا حسن شيخ محمود سيدي لو دمين لها أيو كشقين إياه وحولي دستور بو ميل مريي ومضى عن رالك أهين سيدان لسكو مؤغين dalka uu qaribaya xasan sheekh maxmuud waa in laga qabtaa damul jadiid waa in meesha dalka laga qabtaa umada soomaaliyeed bay kala geeynayaan waa wasiir dawladaha arimaha madaxtooyada federaalka soomaaliyeed wey abshir buqari ninka campaignka ka wada waa saleeman waa abakar waa dashame nairobi ninka campaignka ka wada waa marka nimankan inay isku soo jeesteen waa u jeedaa waayahay abshir buqari damul jadiid ma aha maya waa dal jir niman la yiraahdo هذا فقي يسوون صوت دم الجديد مان ما يواد دلجر وحد أكتر هاي تعلم كيار فقي إنه إذا عدل التاجنا مركو لها نومر أبجل دم الجديد وأيح
دوغاك وحبا ان ريبين دمول جديد ولها وايو كما ترسانين اساق دمول جديد مانا كترسانا وحاوي وحي كترسيهين دل جربي كترسيهين حسن معلي نيكا لليه ووسير كعدالة مرصدها حسين ضمومي نيكا لليه والله طليع حسن شيخ محمود ابشر بقاري اي ماركي سفيقي نمان كان دل جر ايا ليلة دا وليبا وحي اشقينا اي اندارات كي اشقينا اي نمان معني بنتلان سعيدني لشقينا اي اهايين ماركي كان بينك اللي قجري هداد اكتين هديك ما هات صلاة ميو كدقي قرو وامايا لكن عدة كدك وايو فيقي ماركو وسيرك كاها قلبوذو معني هوبك ماركا لو سو ديباي صوفياش اقل لداعي يا اسو ديباي سو ماتشارتين محمود سليمان وما سو ديبين ها دها اما مايا دها ماركا نمان كان وانمان اسكو راران عن شقا اسكو لهاي الله ري ماركا دلجل ايا لبوسا يا هاد to be honest نمان كان دلجل للي هاي ولبوسا يا هاور قدروا حيليين صدح حسبي بيليين دمو الجديد قيبه كجران لكن لو حسبي بقوي حسبي وحال الى ويا عرق حسبي وحال الى دم وذاك وحال لها دلجل دلجل وكان هاد ماركا يسافقي إيه ابشر بقاري تيم كان لبوسا يا واي نمان كان للي ويا عرق دوا قرقر به جامية وأنا ممكن نبض إنه الله راعي واي وحوي هبل سياد إيو ما أعرف إيش معنى عبد النور سياد إيو هبل قدير تحقق قدن تي حسب جواي أرك أيه اللي يراد إيو وحوي حكم كجل مدد إيه جا حيا مركز كستوي أها طبعا محي النتيجة كينيسا مركز نتيجة وحي كينيسا سيدان إدي شيء جاي هبل قدير إيه متشرتين إيه دقل إيه مرفلة إيه حوادلة إيه نمن اللي يرادو حرتي أبجل إن لغو ماذا أردك تنديك اللو درال رباسوك مدهينين حد يكو سعوتا هبر قدر وح جوين كورنن والاقي قاداي والا حالو فينا يا to be honest وايه محي سمين دونان إياقونا أي كنو يكرينك انت يكاري كران قضب كاسوان كاكود بينا سنبلو الشهد ماشان لو دي بي محا صوماليك اللو دي بي كرم مجرمية محا لو قد دي بي ساقا سنبلو الشي محا لو قد دي بي نيكي شالي لها نمان هوية هاين مطلين آيو ما أنت أنا حوال له وحي يقول نعبي نسبلوش هداد أكتين هديك له صو حوال لك مدلًا ما أنت الشريف حسن شيخ آدم دقلي مرفلا صوما دقلي مرفلا ما الله تسكر على شريف حسن شيخ آدم هاي مايا لا ما تسكره ويا نقولكوا دو ديبي ليه قبل أيوك الجويي وحوي نقولكوا جليي واد أكتين مركان رونت أو هذا الله ويا شرفت دو نقولك الله دعي ما أنت حوال له سبلوش وحيلين حراب إن أن أضوم أن قلنا أياد كشقين إيسا أياد كشقين لكن ضدكم ما أجا سببت سنبلو الشماشان لو قد يبي وحال لو قد يبي سريه لقلي هاي أدان وحاد أكتها مهد محمد صلاة حسن شيخ محمود إساقون حفيز كتوس ألوريقين أياه والغو مقعاب اللي يري روب لاسي مقعاودي if you know or not حسن مبا مقعابين با محمد كي ورا ما هاد ماشان لوجي عيبه نعيبه اللي قرينه بل وحي كود ده على الحتة إجران تالي الميت كده أجلبي يلا فرنجير كجرة إن أي جوري كات سبل بلارة كانين ود أكتح ويدونا ين إن أي ماركة يسجيان هبر قديجو ماركة سكدب إذا عبد أي ويران صحفيين تا خويا ده قال جهادنا والله شقينا يسوي ويران أي دهان إجران تالي الفارح وحالك أهلي هيئة النساء قده هيدا ها فعد ياسين ايه فرماجة ماشان كد لي كنا دوغي سان او باريني وان هلني صوماليهي اركع ساسي او سعودينا قده مركو قوري كي بي بي كو يالا اما كاتسا دي بوبالاري ماشان ليلادو ايه شيخ سوفي معني مساجك علي سوفي قدو قوري احل جيي فرنجير لي هبر قدير اي لاد هاي ساسان ايدين لو داقي نين كفشليه وانيقا markay arinta ay fashilantay waliba maalmo idaacada shabeelle waxaad ogtihiin inta aanan fashilin mahad salaad ayaa lagu amaanay taliyaha cusub oo wax weyn soo bandhigi doona hada xusuusataan taliyaha cusub mahad salaad oo wax Soomaalida ka yaabiya oo hay'adda nisa qusaya soo bandhigi doona waxa loo sameeynaa arar ama adar si qofba si uu yaqaan hada ma fahmaysaa